حضرت بلال مديني ۾ جڏهن سائين ظاهري برقعو مٽائي ويا، بلال جي اکين ۾ پاڻي، بازارن ۾ وڃي، مسجد ۾ اچي، گهٽين ۾ وڃي، اکين ۾ زارو قطار پاڻي پيو هلي، روئي به پيو، مديني جي ماڻهن کان پڇي به پيو، بابا ڪٿي منهنجو دلبر حبيب ته ڪونه ڏٺو، ڪٿي منهنجو سائين ته ڪونه ڏٺو، اکين مان زارو قطار پاڻي پيو وهي، حضرت بلال چئي ٿو، مان مديني ۾ رهي ڪونه سگهندم، ڪيئن مديني ۾ رهان، ڀتيون کائين، ڀتين ڏي نهاريان، مسجد ڏي نهاريان، جنهن مقام تي سائين ويهندا هئا، ان مقام کي ڏسي مديني جو سائين ياد ٿو اچي، پاڻ مديني جي شهر کي ڇڏي ڪري شام ملڪ ۾ آيا هن، ڪئين وقت اتي رهيا، رات جو ٽائيم آ، هڪڙي دفعي خواب ۾ مديني جي سائين زيارت ڪرائي فرمايو، بلال! منهنجي سڪ ڪونه لڳندي اٿئي ڇا؟ مون کي ياد ڪونه ڪندو آهين ڇا؟ اکين ۾ ڳوڙها اچي ويا، ڏاچيء تي سوار ٿو ٿئي، هلندي هوت پنهونء ڏي، مان پيرين پنڌ ڪندياس، جي پيرن هلڻ ڇڏيو ته مان گوڏن ڀر گسندياس، جي گوڏن گسڻ ڇڏيو ته مان ٺونٺين ڀر ٺڙڪندياس، جي ٺونٺين ٺڙڪڻ ڇڏيو ته مان سيني ڀر سرندياس، جي مليا ته ملندياس، نه ته گهوري جان جتن تان روئندو پيو اچي. علماء فرمائن ٿا تاريخ وارا هيڏي هوڏي ڪونه، او سنيو، او مزارن تي وڃڻ وارؤ، توهان جو عقيدو حق آ، توهان جو عقيدو سچ آهي. جيڪي ماڻهو چون ته مزار تي وڃڻ حرام آ، شرڪ آ، ناجائز آ، هيڏي حضرت بلال ڏي نهار، تون اڄوڪي دور جو ملو، توکي ڪا خبر نه قرآن جي نه حديث جي، اسان توکي ٺڪرايون ٿا، اسان حضرت بلال جي عمل تي، حضرت بلال ڊائريڪٽ نبي ڪريم جي مزار تي آيو آ، اکين مان لڙڪ پيا وهن، روئي روئي بيهوش ٿي ڪري پيو آ، هوش ۾ پيو اچي، چون پيا بلال اڄ اها بانگ ٻڌاء جيڪا مديني جي مير جي زماني ۾ ٻڌائيندو هئين، چئي ٿو سائين مان بانگ نه ڏئي سگهندم، اڳي جڏهن بانگ ڏيندو هئم سرڪار جو چهرو سامهون هوندو هو، اڄ ڪيئن بانگ ڏيان جو ائين بانگ ڪونه ڏيندو، وڃو امام حسن حسين کي وٺي اچو، اي ٻئي شهزادا، هي اهي شهزادا آهن جن کي مديني جو سائين ڪڏهن در تان خالي ڪونه موٽائيندو هو. حضرت بلال کي چيو ويو، بلال! اڄ اها بانگ ٻڌاء جيڪا مديني جي مير جي زماني ۾ ٻڌائيندو هئين. چيو قبلا! دنيا وارن کي جواب ڏنم پر بي اجازت ان ڪي گهر جبريل ڀي آتي نهين قدر والي جانتي هين عز و شان اهل بيت. هٿ مٿي کڻي چئو سبحان الله. جاڳو سنيو ڏسو نبي ڪريم جي صحابن جو عشق. حضور اچي نوڪرن جي عشق تي نظر ڪر ته ڪيڏي هنن جي سائين سان محبت آ. سائين سان ته محبت پر سائين جي ٻچڙن سان به محبت آ. اهل بيت پاڪ سي گستاخيان بي باڪيان. الله اڪبر. اهل اهل بيت پاڪ سي گستاخيان بي باڪيان. لعنت الله عليڪم دشمنان اهل بيت لعنت الله عليڪم دشمنان اهل بيت لعنت الله هٿ مٿي لعنت الله عليڪم دشمنان اهل بيت. باغ. ڏي. قبلا ها ٻانگ ڏيان ٿو. جڏهن ٻانگ ڏنئي، اکين ۾ لڙڪ به هلن پيا. سرڪار جي مزار ڏي به نهاري پيو، ٻانگ به ڏي پيو. جڏهن اشهد ان محمد تي پهتو، اکين ۾ نير شروع ٿي ويا، زارو قطار روئي پيو، بيهوش ٿي ڪري پيو، هوش ۾ پيو اچي، پڇن پيا بلال ڇا ٿيو هئي؟ چئي ٿو جڏهن پئي ياد صحبت سپيرن جي، فريادئون فرياد ناگهه وڃن نيو، صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب.